جمعنا صوت اليونين، ها يمنا التون وانها كتال، ها يمنا التون وانها كتال. يا دارنا صبحنا ايتام، يا دار البواج المنبع الضال، سقفك طاح ميس والحال مكشوف، بعد هيهات ما يتغير الحال، بعد هيهات ما يتغير الحال. الزمن الزمن نيشان سوانا المرامي، وتدريه الزمن ما يخطلين بال، وتدريه الزمن ما يخطلين بال. عدنا مال بس غطت هني دموع، هم شايف دموعي تعيش آمال. يا دار البواكي يطيح خنموت، ومن اليوم صارت حدر الرمال، ومن اليوم صارت حدر الرمال. مجروحين ادفنا بهالجروح، مثل الراحة ودم من عشان. يا دار أحلامنا صارت كوابيس، بعد شي يفيد لو بيك العمر طال، من وحشتك منا تمكن الخوف، مرعوبين ويفززنا الخيال. ما أمنا وإحنا بدارنا شلون نأمن والمآسي علينا تنهال، نأمن والمآسي علينا تنهال. دقت بابنا والضلعة تصيح، من هو واليدق الباب ما قال، من هو واليدق الباب ما قال. واحد همنا من وقفت ورا الباب، واحد همنا من وقفت ورا الباب. مشاعلنا رجت 300 حمال، علت صرخاتنا وما غيروا راي، ولا قالوا الخاطر هاي العيال، ولا قالوا الخاطر هاي العيال. ضيعنا الدخان وأمنا بالباب، ضيعنا الدخان وأمنا بالباب. عمينا ونستمع صرخات الانذار، عمينا ونستمع صرخات الانذال. راحوا واستمعنا صوت اليونين، راحوا واستمعنا صوت اليونين. ها يمنا التون والهكتال، ها يمنا التون والهكتال، لقينا جروح بيها ودم على القاع، ولا وي محسن هوت ما ترضى تنشال، وي محسن هوت ما ترضى تنشال. مدفونين مجروحين ادفنا بهالجروح، مثل الراحة ودم النعش سال، مثل الراحة ودم النعش سال. يا دار أحلامنا صارت كوابيس، ولا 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 ولا. جت مولاتك العقيلة ومولاتك ام كلثوم بعد ما راحت هاي الصيحات على دارهم، فجأة وعلت نار، فجأة وخفتت النار. تدري أطفال صغار ويصيحون لأن يدرون بس أمهم ورا الباب، راحوا يم الباب يردون يلوذون بأمهم، لقوا الزهراء، لقوا الزهراء على الأرض ودمها على حائط وباب. ومسقط جنينها. هاي الأطفال اللي اجت تريد تلوذ بأمها، خافت مولاتك العقيلة، لزمن بردن مولات الزهراء ويباوعن على هاي الجريمة. ولا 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 حتى تعرف شلون مولاتك من صارت بين الباب والحائط. ترى مولات الزهراء صاحت بصوت يا فضة فاسنديني فاسنديني، فوالله اسقطوا جنيني. بس الباب، بس الصوت اللي قالته مولات الزهراء اللي هي بين الباب والحائط، نادت بصوت رفيع ولدي مهدي. من وحشتك من تمكن الخوف، مرعوبين ويفززنا الخيال، مرعوبين ويفززنا الخيال. عرفت هسه شلون يفزون من الخيال؟ على اللي شافوه بباب مولاة الزهراء، اللي شافوه بباب دارهم. ما أمنا واحنا بدارنا شلون، ما أمنا واحنا بدارنا شلون، نأمن والمآسي علينا تنهى. أيوا حسينا أيوا فاطمة، اندقت بابنا وطلعت الصيح، من هو واليدق الباب ما قال، وحد همنا من وقفت ورا الباب، مشاعل نار جت 300 حمال، علت صرخاتنا وما غيروا راي، ولا قالوا الخاطر هاي العيال، ضيعنا الدخان وامنا بالباب، عمينا ونستمع صيحات الانذال، راحوا واستمعنا صوت الونين، ها يمنا التوين والها كتال، لقينا جروح بيها ودم على القاع، وي محسن هويت ما ترضى تنشال، عاصف فرقتهمنا طحنا وياه، وعلمنا البواكي والنعشكال، شفنا الغربة وتناوبنا عن نوح، بس يا دار ما مرت على البال، شنو بس يا دار ما مرت على البال، ابونا ينحني ويبقى الاثر بيه. ابونا ينحني ويبقى الاثر بيه، من يمتى العواصف تحني الجبال، ابونا يميل صار وحيله مو ذاك، ولا كنا علي شيال الثقال، يا دار انا زينب واحسب ايام، ورا امي اعيدها ايام ناجات، يا دار انا زينب واحسب ايام، ورا امي اعيد ايام ناجال، من قالوا علي بحبال مجتوف، من قالوا علي بحبال مجتوف، الصار يا دار انا زينب واحسب ايام، ورا امي اعيد ايام ناجال، من قالوا علي بحبال مجتوف، عرفت انا وريثة هاي الحبال، يما.